عام پروفیشنل فیلڈ توکا ہم ضرورت وتی جاگہ است۔ تو انگلش مردمانی رجحان چون ایں؟ انگلش شما گرامر سرا زور دیئے یا لینگویج سرا زور دیئے یا ڈرافٹنگ سرا کرے، تو چے شے اسٹوڈنٹ نودربر کجام شعبہ وترا ایکسپرٹ بکنے یا درائیں شعبہ بکنے؟ سی ایس ایس یا پی سی ایس ایگزام تو گوشیں آئی تا مطلب یک انگلش لینگویج آئی چار سکلز است نا، تو چون ریڈنگ کنگے، اسپیکنگ چون ہے تے، آ تئی لسننگ چون ہے، آئی بعد تئی اسپیکنگ چون ہے، سی ایس ایس ایک انٹرویو آئی تا اسپیکنگ چاریں۔ تئی اسپیکنگ جوان ہے، انگلش جوان ہے، ترا منی خیال فارن سروسز دے، ترا آ وڑیں یک ڈپارٹمنٹ دے ایڈمنسٹریٹو، 12 ڈپارٹمنٹ ہے، فور ٹاپ ڈپارٹمنٹس ہے، تا کسٹمز ہے، تا پبلک ایڈمنسٹریشن ہے، پاس گروپ ہے، پولیس سروس آف پاکستان ایشی تا ہستے۔ اسپیکنگ یک کمیونیکیشن ہے، آ باز ضروری ہے، یک ایسپرنٹ ہے، آ وتی مطلب جند تیار کنگے، سی ایس ایس، پی سی ایس واسطہ انگلش باز ضروری ہے۔ انگلش تا اسپیکنگ، او یک چیز ریڈنگ، مطلب سی ایس ایس یا پی سی ایس یک ریٹن ایگزام ہے۔ آ وڑ ٹک مارک ایگزام نہ ہے کہ تا ایم سی کیوز اٹیمپٹ کنگے، تو گوشی من ایگزام پاس کنے۔ یک ریٹن ایگزام ہے، اے ایگزام تا تے انالیٹیکل اسکلز چارے۔ انالیٹیکل اسکلز نو تا رائٹنگ کنگے، تے انگلش رائٹنگ کنگے۔ خو جوان ریڈنگ کنے، جوان رائٹنگ بھی۔ Good reader is a good writer. اگر ریڈنگ کمزور انگلش تا یک اسکل ہے، تے رائٹنگ بھی کمزور بھی۔ تو جوان ریڈنگ کنے، یک کتاب وانے، برٹرینڈ رسل ہے یا دیگہ ہنری کسنجر ہے یا دیگہ یک بک وانے، کتاب تا تو چون ایکسٹریکٹ کنے آئیڈیاز۔ یک ریڈنگ اسکلز ہستے۔ آئی بعد ایکسپریشن ہر مردم یا منی خیال ریڈنگ بعد ایکسپریشن گیٹ کنے۔ آئی بعد رائٹنگ تا منی خیال من چے گوشی ڈائریکشن ورڈز ہستے ہیں۔ ڈائریکشن ورڈز اے وڑے کہ یک تو کتاب وانتا، یک کتاب یک آئیڈیا بیس بیتے۔ تو آئیڈیا چون گیٹ کنے؟ ریڈنگ اسکلز ترا گوشیں کہ تو چون اسکیمنگ کنگے، اسکیننگ کنگے، ایکٹیو ریڈنگ کنگے، پیسیو ریڈنگ کنگے۔ آئی بعد ریڈنگ بعد رائٹنگ ہے۔ تو ایک چیز وانے، آئی بعد چون رائٹنگ کنے آئی۔ نو کمپیٹیٹو ایگزامز تا اے وڑ نہ کہ جی تا گوش 14 پوائنٹ چی ہے قائد اعظم۔ اے وڑ نہ گوشیں۔ نو ترا جست کنے کہ what is the relevance of 14 points of Quaid Azam in today's era or in today's arena? Is that very true? For example, questions تا ترا وت جست کنگے کہ قائد اعظم 14 نکات مروچی نو پاکستان 2024 بیت، 2024 تا ریلیونس ہستے یا کجا ریلیونس ہستے، مطلب ترا وت جست کنگے، ترا انوائٹ کنگے۔ انویٹیشن تو چون گیٹ کنگے؟ ریڈنگ، تے ریڈنگ باز اسٹرانگ ہے، تو وت جوان رائٹنگ کنے۔ آئی بعد لسننگ باز امپورٹنٹ ہے۔ نو مردم ادا آئلٹس کنے اکیڈمی تا، آئلٹس یک International English Language Testing Service exam ہے، ابراڈ روے نا، ادا اپورچونیٹیز نہ۔ انگلش تا یا ہمیں یک مردم ہے گوشی کہ یار من ابراڈ یک اپورچونیٹی اسکالرشپ اویل کنے، آئی واسطہ ہمیں چار اسکل پدا ضروری ہے۔ ایشیا تا لسننگ باز ضروری ہے۔ نو ابراڈ تا روے، اودا آئی لینگویج ہے، آئی لینگویج تا فلوئنسی ہستے، اننسیشن ہے، ہر چیز مطلب تو چون ایگزیکٹ انڈرسٹینڈ کنے۔ ہر مطلب four skills are necessary. جی شرف داراں، گپ بوگ ءَ انگلش ءِ حوالہ تو لازم ہیل کنگ لوٹی، لسننگ بھی یا ریڈنگ بھی یا رائٹنگ بھی، درستانی وتی ارزشت اہمیت است۔ شرف داراں، یک اوشتے، اوشتا پد پدا وتی مجلس ءَ دیما بریں۔ بریکی۔ جی شرف داراں، یک رندے پدا وش اتکے گپ مجلس بوگ ءَ بلوچستان وانگ و زانگ ءِ حوالہ، خاص کر نصیر آباد ڈویژن ءَ کہ اودا یک شخصیتے گوں من ساڑی انت، علی گوہر، اودا سماجی کار کنگا ایں، اودا تعلیم ءِ دیمروی ءِ واستہ جدوجہد و خواہش و واہگ داری و بلوچستان ءِ ورنانی بابت ءَ گپ بوگ ءَ ایں۔ شرف داراں، مجلس ءَ دیما بریں۔ علی گوہر، اودا اسپورٹس گوں ورناہاں تعلق ایں، جی، جی۔ گوازی تو لازم آہانی گراؤنڈز بہ باں یا اسکول گراؤنڈ بہ باں یا نوجوانانی واستہ لیب ءِ آسراتی سہولت، اے سک المی انت۔ تو اودا نصیر آباد ءِ اے حالت ءَ چہ وڑ گندے؟ سر، پہلے تو گندے نا، ایجوکیشن اش بعد جو دومی شے آگے بیسک ہم تو ہما اسپورٹس ہیں۔ اور اسپورٹس نوجوانی کنا یک جوائنٹ ہو گئے۔ اگر نوجوان اسپورٹس وٹا روی تو ہما مطلب کہ جیکو غیر ضروری شے ہمائی چا ہما بچی روی۔ منشیات طرفا ہما نہ روی۔ ہما پازیٹیو چیزیں وٹا روی۔ لیکن ہوے کہ نصیر آباد ہم اسپورٹس چکا سر بالکل بھی کار نہیں۔ نی نصیر آباد ہم باز سٹی ہیں۔ نصیر آباد ہے جیکو ڈویژن ہے، جعفر آباد آگے، اور دومی ایں استا محمد ایں، صحبت پور ایں، لیکن ہمیں دا صرف پی سی بی طرفا اش کرکٹ ءِ سر دو گراؤنڈ ملسی ہیں۔ یک ڈیرہ مراد سٹی آر ملسی ہیں اور یک استا محمد آ ملسی ہیں۔ اور دومی صحبت پور ہم بالکل کوئی گراؤنڈ نے، ڈیرہ اللہ یار سٹی ہم بھی بالکل کرکٹ ءِ کوئی بھی گراؤنڈ نے۔ جی۔ اور نی ہمیں دا صحبت پور سٹی ہم ہما دا ایم پی اے میر سلیم احمد کھوسو صاحب، ہما صرف نی دو گراؤنڈ وزی فنڈ اش داسگا ہما دا کرکٹ کنا، اور ہما یک گراؤنڈ گھاڑی ہم ملسا، یک گراؤنڈ بیزا نور پور ہم۔ نی ہما دا بھی جیکو گھاڑی ہم گراؤنڈ بیزا ہمائی کنا، یک جیکو ہما علاقہ یک مردم ہے ہمائی وزی زمین مطلب دادا۔ فیروز خان کھوسا ہیں اور دومی اسرار کھوسو صاحب ہیں۔ ایشاں وزی طرفا شاں وزی ڈگار داسا، وزی زمین داسا۔ نی ہمائی چکا جیکو اے پروجیکٹ تیار بیزا، نی ہوے 2022 ہم کمپلیٹلی تیار ہیں۔ جی۔ نی ہما دا اسپورٹس ایکٹیویٹیز بیگا۔ جی۔ لیکن دومی ہما دا اش مطلب پی سی بی طرفا اش بھی کوئی فنڈنگ نہ بیگی۔ اور دومی گورنمنٹ طرفا اش آؤٹ ڈور یا انڈور گیم، انڈور گیم تو ہما دا بالکل بھی نہیں سر۔ ہاں۔ تو ہوے بھی حکومت آر کھپی کہ تعلیم ءِ پھجی اسپورٹس چکا بھی ہما توجہ دیاں تو بہتر ہیں۔ اگر یک چونکہ اسپورٹس طرف آ روی، وزی تعلیم پھجی یا اسپورٹس آ وزی کمبائن ہلائنی تو ہمائی یک برائٹ فیوچر بھی، اور ہر زبان بھی، ہر صوبہ بھی یا ہر ملک بھی ہمائی ہم اسپورٹس سے بھی یک بھی ضروری ہے۔ بس جوان۔ لازم، شرفدار، نوجوانانی واسطہ ایجوکیشن وتی ہمراہی ءَ ایکسرسائز، آئی لیب و گوازی، ای بھی انسان جسم واسطہ، ذہن واسطہ سک المی، تو اشانی بوگ المی ہیں۔ و پدا مروچی زمانگ ءَ بدیں چیز باز ہیں، نشہ ہیں، اور دگہ سلکاری باز ہیں، تو آہان دور دارگ واسطہ اگاں اسپورٹس بھی، لیب گوازی بکناں، آہان جسمانی ورزش ہمراہی، آہانی ذہنی ورزش بھی، وانگا، علم زانگا ہم ترند با۔ تو اے بابت الما سرکار، مستریں ذمہ داری سرکار ہے کہ دومی ہما علاقہ میر معتبر ہیں یا وزیر و سینیٹر ہیں کہ آ وتی علاقہ توکا ورنانی واسطہ کار بکنن، پرچہ مرچی زمانہ کارے گئے۔ عبدالکریم صاحب، انچو کہ تو انفال اکیڈمی وانینگا ئے اودا، تو چی سرپد بے کہ یکی ورنائے اکیڈمی رو تیاری کا یا کہ وت سیلف اسٹڈی؟ انو بازیں پی سی ایس، سی ایس ایس ایگزام داتا یا دگہ کمپیٹیٹو ایگزام آتکا، آہاں وت اسٹڈی کتا۔ بازیں اکیڈمی روتیں، حالانکہ اکیڈمی روگے فائدہ ہمیش کہ ترا ماحول رسی، استاد گائیڈ لائن رسی، اے وتی جاگہ اہم، بلے محنت دوئیں جاگہ پکاریں۔ اگر تو بغیر اکیڈمی رو وت محنت، آہودہ ہوں ترا دوئیں جاگہ محنت، تو اے بابت چیز گوشے۔ اے سی ایس ایس یا پی سی ایس ایگزام تا دو وڑے ایسپرنٹس ہستیں۔ یک ایسپرنٹ ہے، آئی بیک گراؤنڈ، ایجوکیشنل بیک گراؤنڈ باز کمزور ہیں، یا آئی فیملی تا یک بیوروکریٹ نیست ہیں۔ آ ایسپرنٹ گڑا من گوشیں کہ اکیڈمی ایڈمیشن زوریں، اکیڈمی تیاری کنے، اکیڈمی تیاری اے فائدہ ہستیں کہ اودا مینٹورز ترا گوشیں چون تیاری بھی، تیاری ساتھ ساتھ اسیسمنٹ باز ضروری ہے، ایگزام تا رائٹنگ کنگے، تا ہر چیز کنگے، یک ٹیچر ضروری ہے کہ ہر تئی رائٹنگ چیک کنے۔ یک اے وڑے ایسپرنٹ ہستے کہ آئی فیملی تا مطلب یک بیوروکریٹ ہستے، یا آ وت وانتا یک جوان یونیورسٹی تا یا کالج یا اسکول تا جوان وانتا، آ منی خیال وت تیاری کنا بھی۔ یک نہ وانتے، یک چیز نہ زانے، نہ وانے، مطلب آ گڑا یک ٹیچر کمو وے یا طریقہ گوشی آیا کہ یار اے وڑ تیاری کن۔ بالکل۔ دیکھ اکیڈمی اے وڑے کہ اکیڈمی تا یک ٹیچر نے، اکیڈمی تا دیگہ ایسپرنٹس ہستے، آ ترا وتی ایکسپیرینس شیئر کنے، گوشگی، ترا ہر چیز گوشگی کہ یار من اے غلطی کرتا، تو اے وڑ تیاری کن۔ جی۔ یا یہ یک اے وڑے سینئر ایسپرنٹ ہستے کہ آ ترا یار گوشی، مطلب، اے چیز وان، میگزینز ہستیں، ویب سائٹس ہستیں، یہ وڑے چینلز ہستیں کہ یار کلاس تے یک لیکچر زوریں، تو ورلڈ وار وانے یا کولڈ وار وانے، یک چیز وانے، آئیے بعد کلاس بعد لیکچر چون تیار کنے۔ جی۔ آ ترا تئی سنگت اکیڈمی تا یا ترا تئی ٹیچر آ ترا گوشیں، آ ترا کتاب گوشیں، آ ترا آسان طریقہ گوشیں کہ ارے وڑ تیاری کر۔ نو من یک ریسرچ کرتے نا وتی جند، مطلب یک ایسپرنٹ اکیڈمی وانے، اکیڈمی تا تیاری کنے، آ باز زو تیار کنے سی ایس ایس، پی سی ایس، بالکل۔ مطلب 6، 7 منتھس تا تیار کنے۔ سی ایس ایس اے وڑے کہ یار یک سبجیکٹ تا 15، 20 روچ وانے سبجیکٹ۔ یک ایسپرنٹ اے وڑے کہ یا لوگ تیاری کنگے، یک دو ماہ زوری سبجیکٹ۔ مطلب ادا کس نے، کنفیوژن بھی یا ہر چیز بھی ترا کس گائیڈ نہ کنے۔ اکیڈمی گائیڈرز ہستے، اکیڈمی آئی وڑ مطلب امن چون گوشت کہ ہر مردم ہمودا ہستے اکیڈمی۔ اکیڈمی ترا یک گائیڈ لائن دے، یک وے دے۔ نو منا، من مثال یک مردم گوشی تا سریاب بیا، منا معلوم نہیں سریاب مطلب میپ چون ہے۔ بالکل۔ سریاب گاڑی کجا ہے، اے وڑ چیز ہے، مطلب سی ایس ایس ہمیں وڑ ہے۔ منا معلوم ہے سی ایس ایس یک ایگزام ہے۔ نو چون تیاری کرنے گیا منا اکیڈمی گوشی۔ آرام منا اکیڈمی دے۔ جی۔ طریقہ منا گوشی، ہر چیز منا اکیڈمی۔ اکیڈمی باز ضروری ہے۔ for assessment, for guidance. جی، باز جوان۔ جی شرفدار، لازم اکیڈمی توکا ترا گائیڈ لائن رسی، رہنمائی رسی، استاد رسی، ماحول رسی، تو لازم اے دگہ اسٹوڈنٹ وانگا ہاں، ہنچیں رجحان بھی پدا ادارے توکا لائبریری ہستاں۔ اے تو وتی جاگہ لوگا تو نشتگے، پدا موبائل زمانگے تو زیادہ ٹائم موبائل دیے، آ وڑیں تئی تربیت نہ بی۔ نوں باز انچیں اسٹوڈنٹ بوتگ کہ ایکسٹرا آرڈنری شریفیں بوتگ کہ آہاں نشتہ ایوکا ونتا، بلے درائیں اسٹوڈنٹ پدا یکیں مزاجے نہ کہ آہانی توکا سیلف اسٹڈی طاقت تو قوت نیست ہیں، یا وترا آئسولیٹ کت نہ کناں، یک جاگہ نشت نہ کناں، ونت نہ کناں۔ تو اے بازیں معاملات ہستن۔ نوں ایشی واسطہ ایشی کہ باید مردم گائیڈ لائن بزوری، گائیڈ لائن یک راہے ترا کہ وت روگا یا کہ ترا گوشی گوں۔ تو آئی ء ضرور گوشوک ء حوالہ تو جلدی ء سر بے۔ اگاں تو وتی حساب ء روے تو قسمت ہیں کہ اودہ بھی یک اشتی بیک گراؤنڈ بر چونے۔ تو ای درائیں چیز وتی جاگہ اہم ہیں، تو ای بابت الما جیڑگی ہیں۔ علی گوہر، انچو کہ نصیر آباد ڈویژن ء حوالہ شما گپا ات، اود دگہ بنیادی مسئلہ چی ہم؟ ہیلتھ ء حوالہ بچارے، دگہ معاملہ چی ہم؟ سر، پہریوں جیکو ہماندا ہویش ہیں کہ میں جیکو نصیر آباد سٹی ہیں، ہما یک میپ چکا تیار بیسی نے۔ اور نی شا گندے 2010 ہم ہماندا فلڈ آختا، سیلاب آختا، مزہ نقصان بیزا۔ ایجوکیشن ڈپارٹمنٹ باز، ایگریکلچر باز نقصانات بیزا، مزہ مردم ہمائی ہم فوت بیسگا، مزہ یک نقصان بیسا نصیر آباد ڈویژن۔ لیکن ہویش ہیں کہ سر دومی، 2022 ہم ہماندا بارش بیسا، ہمائی اش بھی ہوے افیکٹڈ باز بیسا۔ تو اسی کنا ہوے جیکو وزیر آں یا چھ آں، تو ہمائی اش ہویش ہے کہ بعد ہم کہ اگر کوئی بارش وغیرہ بی گئے یا فلڈنگ آ گئے، تو وزیر پہریوں تو ہوے ٹھوکیں کہ ہما یک سائیڈ میپ دومی بھی تیار کنا کہ پروٹیکشن وزیر علاقہ چھنگا دے گی۔ گڈا ہمائی بعد فیسلٹیز، فرسٹ پریورٹی ایجوکیشن ہے، ایجوکیشن چکا کار بھی۔ ہمائی بعد ہماندا غربت صرف بہت باز ہے۔ تو ہماندا غربت چکا کار بھی کہ ہماندا انڈسٹریز بھی ہیں، ہماندا کوئی ہنگی امپلائمنٹ بھی ہیں کہ ہماندا جیکو مردم آں، ہما آخر مردم غربت آں بھی سر ہما غلط کار وٹا ضرور روی۔ اے نوجوان بھی اگر ہمائی یار تعلیم نہ ملی، ہمائی اسپورٹس نہ ملی، ہمائی کوئی فیسلٹیز نہ ملی، تو لازمی ہما کوئی غلط کار وٹا راغب بھی۔ تو بلوچستان ہم تو باز ایشو آں، لیکن ما ہوئی عرض کنا کہ نصیر آباد ہم جیکو کار بھی تو ہما یک ایجوکیشن ہم باز بھی، ہیلتھ چکا باز بھی، اور دومی ٹھوکیں کہ ہماندا کو ایجوکیشن سسٹم ہم کرنا ہے۔ تو ما دومی بھی ہماندا جیکو مردم گندگا، ما ہمار بھی ہوے ریکویسٹ کنا کہ وزی جیکو نیاڑی ہیں، وزی جنکاں، ہمار بھی ایجوکیشن ہم بیارے۔ اور اگر میل فیمیل اگر دوئیں ایجوکیٹڈ بھی ہیں، تو گڈ اشی اش نصیر آباد تقدیر چینج بھی۔ جی۔ باز جوان، اے حوالہ کار کنگ ضرورت است۔ شرفدار، موضوع بحث وانگ و زانگ حوالہ، نوجوانی حوالہ، کہ آ تعلیمی ماحول ء آسراتی بہ بی، تو لازم ایشانی واسطہ ضرورت است۔ حاجی عبدالقیوم صاحب، یکے اوشن سیلف اسٹڈی، یکے اوشن کہ انچو کہ ما اکیڈمی و ادارانی گو، تو مطلب ایشن کہ پی سی ایس سی ایس ء واسطہ چچو کمٹمنٹ ء ضرورت است، تو وت ہم ایگزام داتا کہ یک پیپر نے شش ہشت پیپر آں، تو آنی تیاری پدا ہر سبجیکٹ ء ٹائم مینج کنگ، پدا سبجیکٹ سلیکشن ہم اہم ہیں۔ بعض مردم بیک گراؤنڈ ہم سبجیکٹ نیست ہیں۔ او پدا سائنس سبجیکٹ والانی واسطہ چونے سبجیکٹ ہاں، آرٹس والانی چے وڑا، تو ای بابت سربدن سر۔ سی ایس ایس ء یک اسٹڈی اپروچ ہیں، آئی بعد یک اپروچ ایش ہے کہ تو چون سبجیکٹ سلیکٹ کنے۔ نو، تا ایف پی ایس سی ء چاریں یا فیڈرل پبلک سروس کمیشن ء، من فرسٹ گوشیں کہ بھئی سبجیکٹ چون سلیکٹ بی۔ ایف پی ایس سی ء فیڈرل پبلک سروس کمیشن ء سی ایس ایس ایگزام ء تا ترا سلیبس داتے، سلیبس ء تا مور دین 50 subjects. Arts, pure sciences, then you have social sciences. مطلب پیور سائنسز ء تا مطلب کمو 28 سبجیکٹ بی۔ آئی بعد مطلب سوشل سائنسز، آئی تا international relations, international law, gender studies, sociology, languages است، آئی تا بلوچی ہے وڑ۔ نو سبجیکٹ سلیکٹ کنے یک مردم وت یک چیزے کہ یار ڈگری تا چون سبجیکٹ وانتا، یک مردم انٹرنیشنل ریلیشنز تا ماسٹرز کرتا، بیک گراؤنڈ یک چی بوتا؟ بیک گراؤنڈ چون ہے۔ یک مردم لا کرتا، ایل ایل بی کرتا، ایل ایل بی تا پولیٹیکل سائنس وانے، تا انٹرنیشنل لا وانے، انٹرنیشنل ریلیشنز کم وانے، آئی تا وتی جند پی پی سی است، لاز آف پاکستان۔ ہر مردم وتی بیک گراؤنڈ چاریں، آئی بعد سبجیکٹ منی خیال ہے جوان سلیکٹ بی۔ یک سوشل سائنس ہمیں وڑا یک زولوجی وانتا یا یک بایولوجی وانتا، آ وتی بیک گراؤنڈ بیس سبجیکٹ سلیکٹ کریں، منی خیال ہے باز آسانی بی ہے وڑا کہ اگر 50% تے سبجیکٹ تیار ہے، منی خیال ہے تو 50% 15، 20 روچ تا تیار کریں۔ آئی بعد اسٹڈی اپروچ چون ہے، 3D ہے، من گوشی کہ ایک 3D approach ہے، 3D مطلب تے ڈیڈیکیشن چون ہے، ڈٹرمنیشن، دین ڈیولپمنٹ چون ڈیولپ بی، مطلب یک تا ٹائم سلیکٹ کنے، ٹائم مینجمنٹ باز ضروری ہے۔ آئی بعد تا سبجیکٹ سلیکٹ کرتا نو تا CSS، PCS واسطے تیاری کنگے، تا ٹائم مینجمنٹ چون ہے۔ ٹائم مینجمنٹ اے وڑے کہ تا سبجیکٹ چکرو چوانے، 12 سبجیکٹ CSS تا 12 سبجیکٹ، 6 ماہ تا تیاری کنگے، 6 ماہ تا چون وانے سبجیکٹ تیار کنے۔ PCS ہفت سبجیکٹ ہے، یا تا بلوچی ہے، براہوئی، پنجابی ایک لینگویج ہے، انگلش ایسے، composition, current affairs, Pakistan studies, then optional subjects. Time management اے وڑے کہ یک مردمے گوشی من شام مطلب 8 بجا نندے، صبح 8 بجا من اسٹڈی ختم کنے۔ نائٹ یک مردم ہے نا۔ یک مردم ایشی کہ یار من صبح لائبریری روے، لائبریری تا تیاری کنگے، صبح 9 بجا لائبریری، 8 بجا لائبریری روے، 12 یا 10 بجا لائبریری پتہ لوگ کائیں۔ اپروچ ہر ایسپرنٹ وتی جند اپروچ ہے کہ نائٹ اسٹڈی کنے، مارننگ اسٹڈی کنے، ڈیپینڈ کنے۔ آئی بعد اسٹڈی تا اے وڑے کہ after selection of subject, selection of books باز ضروری ہے۔ بکس اے وڑیں کہ ترا یک بک کہ منی خیال ہے دو سے چیپٹر کور کنے، آئی بعد تا دگہ بک زورے مارکیٹ تا۔ ہمے وڑے کہ پنچ شش سبجیکٹ تے ٹاپک کور کنے، آئی بعد دگہ یک بک زورے۔ Book selection, after subject selection, book selection and self study تا اے وڑے کہ سیلف اسٹڈی تا نوٹس جوڑ یا نوٹس بنائے نے، نوٹس اے وڑے کہ بلٹس بلٹس فارم، یا۔ بلٹس فارم ہے۔ نو من وانتا ہے کہ کانسٹیٹیوشنل ہسٹری آف پاکستان، ڈاکٹر حامد خان، تو پاکستان چون کانسٹیٹیوشن تیار بیتے۔ یا یک مغل ہے، 1526 تا پانی پت ءَ فرسٹ وار بی، آئی بعد مغلز ایڈمنسٹریشن چون بیتے۔ آئی تا وتی جندے میپس تیار کنگے، وتی جندے ڈائیگرامز تیار کنگے، وتی جندے انڈرسٹینڈنگ واسطہ کہ چون تا انڈرسٹینڈ کنے ہر ٹاپک، ہر چیز۔ سیلف اسٹڈی ہمیش ہیں۔ سیلف اسٹڈی تا وت جند گیٹ کنے پوائنٹس، تا نوٹس جوڑ کنے، سیلف اسٹڈی تا رائٹنگ کنے۔ سیلف اسٹڈی منی خیال ہے اے وڑے کہ لائبریری منی خیال ہے باز امپورٹنٹ ہے۔ تا یک کمرہ نشتگ ہے، منی خیال ہے نو ڈپریشن، ایشوز آف ڈپریشن اور اینگزائٹی زیات بی سیلف اسٹڈی تا، تا وتی جند روم نشتگ ہے یا اسٹڈی کنگ ہے۔ لائبریری اے وڑے کہ لائبریری یک ماحول ہے، ماحول تا اے وڑے کہ ترا ڈسٹریکشن نہ بی ایک کس۔ روم تا ڈسٹریکشن زیات ہے۔ Self study within library and من گوشیں کہ after subject selection books are very important. باز جوان۔ جی واجہ علی گوہر، تو نصیر آباد ءِ اودا مہلوک ءَ، عوام ءَ، جی، جی۔ یا اودا میر معتبر ءَ، یا وزیر گزیر ءَ، جی۔ چے گزارش، چے دزبندی کنے کہ تے کہ اودا education be, sports be, جان سلامتی بی، اے دیم آرگ بی۔ سر، پہریں تو ما ہوئی جیکو حکومت ءَ مردم ءَ ما ہماش ہوئی عرض کنوں کہ شوا یکی حلقہ شوا سلیکٹ بیگت، تو عوام ءَ کمی باز فیسلیٹیٹ کھنی۔ جی۔ عوام ءَ جیکو بیسک رائٹس ہاں، ہمائی ایجوکیشن ہیں، ہمائی ہیلتھ ہیں، ہمائی کنا اسپورٹس ہیں، تو ہوے ما ہماش بھی گزارش کھنا کہ ہوے پرووائیڈ کھنے۔ جب تک ہوے شوا پرووائیڈ نہ کھنے تو شوا علاقہ کبھی بھی ترقی نہ کنا، بلوچستان ءِ چک کبھی بھی ترقی نہ کنا۔ جی۔ اور دومی جیکو ہماندی مردم ما ہماش بھی ہوے گزارش کھنا کہ وزی چکاں ایجوکیشن وٹا راغب کھنے۔ ایجوکیشن اگر آختو شوزات لازمی شوئے ڈیولپمنٹ بھی بی روی اور اشی ءِ جیکو امپیکٹ ہے سوسائٹی چکا بھی جوائیں روی اور بلوچستان بھی میں ترقی کت، نصیر آباد بھی میں ترقی کت۔ باز جوان۔ علی گوہر تئی لک منت کہ تو وقت کے وتی خیال درشان کتم۔ واجہ عبدالقیوم تئی بار باز مہربانی کہ تو نوجوانانی حوالہ خاص کر PCS ءِ حوالہ بازیں گپ نقطے دیما۔ شرفدار، لازم کار کنگ ءِ ضرورت است۔ بلوچستان ءِ سرکار ءِ ناکامی بے سوبی ءِ بعد نوں باید ہر علاقہ ءِ مردم وتی حساب ءَ، وتی گنجائش ءِ حساب ءَ، وتی حالات ءِ حساب ءَ اودے ایجوکیشن ءَ دیما ببراں اور انچیں راہ و در پچ بکناں تاکہ اودے ورنا تعلیم ءِ شعبہ ءِ توکا بیاہاں اور ماحول انچو جوڑ بی، وت آواز و توارے جوڑ بکن پہ وتی علاقہ ءِ میر و معتبرانی واسطہ تاکہ آ دیمروی بباں۔ شرفداراں گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد۔